التا بانگ بھی لکھے گی فورا ورتا متوجہ شے جے بانگ ہوئی رڈو دی بند کا خبر دی بند کا اے یو ناشنا واقع دی پور رایا دا شو دا رمضان میں آشت دیو جنہ ٹی وی تناس تر ٹی وی گوری میلمان را روان دی مور دی جنہ لآواز ورک بچے دا ٹی وی دی بند کا او میلمان را روان دی رو جماعتی با مونگ سری دوڑے با مونگ سری آشا ماسا لگو دی کارو کا نا موری ما تا چگه موا یو پروگرام دی اگا گورم بچے پروگرامون دی پریده میلمان را دی کٹوے پا خول غوالی مور دی مارا واز ورکی لورو تاوی چی نا ما متنگا و زمان یو پروگرام دی اگا گورم چی مور کل تنگا کل ٹی وی اچت کاؤ برا کوٹی تلانا حالتی ازان دا ٹی وی لگو مور بیاو رو خطا چی یلو ری بانگ وی دا خودے اللہ اکبر وی زدو ریرا سر نپخے اگا رو جماعت ما تیار کا اگا پخلیم موکا ملمانم رالل خودتا میرا بانیو کدا باجا دی بندہ کا بانگ وی دا خودے نوم غشتلی کی گی خودے تاو گورا لبا کوئی دی بانگو نا اخواش دا ما پروگرام خرابی گی اخواش بیا ما تا چگی موا دا پروگرام گورو پیلم سنیما گورو ما تا چگه وی بزرن برا رو ختم و طلاب پسی برا را لی بانگونه دیوی بانگ بانگ ستا وی خدای پاک عراکوز شو بیاو پسی و ختم چی بچی اگر روجه خود ما تا کرا شکل میلمانو سر کیلن ورائی دوڑای خود روجه خود ما تا کرا آغاز نور کئی ور تا ور دبول شورو کل ور و تا دبوی چی ور لره کنک بختی دل تا میدل دوڑای رولا یون ولی اخری یو کجور پیکلو اگر روجه خود ما تا کرا پشلق دیو لگی ستا غدون سر آواز نور ی رو جماعت کو پس را لچی جنہ خود دن نداو سچگ او تواب چغم نراکی یوازم نراکی دا سنگ ٹیوی دی او ٹیوی لگیا دی غگی گی دا کوٹے نا ٹیوی واد رازی را دی واد نرازی رونو پس رو خطل پلار رو خط آواز نور کئی شک پیدا شو یہ دروازے ور پس ما تکلوی کتل جنہ پا پرش لانی ملا پرتر ٹیوی غگی گی لگیا دی سندر اس فلم شروع دی جنہ پا پرش ملا پرتر گورا جنتا گورا کدا ٹیوی وقتی بن کڑے دی او دار آغلی و دا بانگ احترامی کرو چی خموری او توبہ دا گناہ حکوم خدا بانگی وی نو دیر پارا ٹی وی بندوں او دے بانگ سر دا غصی ویلی و اللہ اکبر اللہ اکبر بانگی وی نو بانگ سر باغ الفاظ وی او رو جے ماتا کڑی وی پا محبت و پا مینہ نو ممکن دا چی دا خدا دا نوم پا غشتو کتی سوتے وی دکا دا غٹیم دا غی مقرر اگا سیو نکلل ساتی ہوا تا یہ سیو تا غی رازی رو چیتی رو چیتی گی نا وجود نو چیتی گی خلق جمع دی زور اور کیز میں کہنا وجود نو چاہتی گی خدا آیا دا اسی چلو شو دا خدا سے رہا لکا ٹینک چیو چاہتے دا خونو چاہتی گی یو انسان و آگا ٹی وی لاسے گوتی یو لے گا ٹی وی مردار خود دے نا خواب تا دے ٹی وی دے لاسا دا نقصان دے خوچی آگا یو کس ٹی وی چاہت کا دے خوال دی وجود چاہت شو وی دا خوچی ٹی وی چاہتا وجود چاہتی گی ٹی وی چخکت پروتی وجود نو چاہتی گی دے را کزول و ٹی وی مصر رو چاہت را کز ٹی وی چی بے کی خود وجود بے درون شو چاو چا تولے نشوا او چو ٹی وی بے یو کزو چت کا نو دا با راکوز اکلا راکوز اکلا ٹی وی موسر راکوز کو سے غسل لوڑی بیان وجود نو چتے گی پزوری اچتے نو چتے گی اللہ کوئی دا سے چل دم دا ٹی وی وسر اچتا وے ٹی وی وسر اچت کنو دی وجود اچت شو غسل ورک بیا جنازہ والا اچتے جنازہ نو چتے گی وی چلوں پا دا ٹی وی کے دے با دی سر امین آوا ٹی وی والا جنازہ کی دا سر تا کی خود جنازہ اچتا کنو مقبرے تیروانا کنو ٹی وی سر مقبرے تا لگا حال تیتی ٹی وی لرے کبیا کٹنو چیتی گی چی قبر تا دفن شی زور لگئی سر کٹنو چیتی گی وی بدا سیو کے ٹی وی سر امینہ محبت دا ورسر پدا لحد کی خاخ کے دے دا دنیا سزا شو خدا خبر چی دا آخر بیسا سزا بی زمارونو دا دا نظر گنا دا اللہ کانو جینا کے گڑ وٹ سنیما تا ناستی ٹی وی تا ناستی فلم تا ناستی اللہ کان پردو جنکو تا گورو جنکے پردو اللہ کانو تا گوری حیاء بالکل ختم شو خود ایدی منکی حیاء پیدا کی نور کا لبزا چاب گناہ کولا لگ دا پلار ناو دا مور نا پٹا بے کولا یا لور یا زوی با کولا پٹا بے کولا اسی ہو دے ناستی انما یجن الہدا من صحبت الخل الامینی انما یجن الهدى من صحبة الخل الأمين من يسر في الروح يستنشق عبير الأسمين.